قال رب أوزعني أن أشكر نعمتك التي أنعمت علي وعلى والدي وأن أعمل صالحا ترضاه وأصلح لي في ذريتي إني تبت إليك وإني من المسلمين. رب صلی والسلام اللہ وحدہ لا شریک کی ذات واسطے ہے جو ہمیشہ کو ہے اور ہمیشہ رہے گا. درود و سلام آخر الزمان پیغمبر راہبر دو جہاں سید الانبیاء امام الانبیاء احمد مصطفیٰ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم کی ذات اقدس ہے جو ساری کائنات واسطے رحمت و رہنما بن کے ہادی اور پیشوا بن کے تشریف لے آئے. نہایت واجب الاحترام بزرگوں، دوستوں اور بھائیوں، نبی محترم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک حدیث مبارکہ تہاڈے سامنے پیش کروں گا اور پھر اسی حدیث مبارکہ کے حوالے نال چند باتاں تہاڈے گوش گزار کراں گا. اس دعا نال کہ اللہ رب العالمین ساڈا مسجد آنا بیٹھنا سننا سنانا قبول فرمائے. آمین. نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا لیس منا، بھئی ایسا شخص ساڈا نہیں، لیس منا ساڈے چوں نہیں. کون کہہ رہے؟ میرے اور تہاڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. ایک صاحب ایمان آدمی جس کو نبی علیہ الصلوۃ والسلام نال دلی محبت ہے، جس نے دل کے اندر اسلام اور ایمان ہے اور جس کو آخرت کی فکر ہے، یہ دو لفظ سن کے تڑپ جاتا ہے اور پھر فکر مند ہو جاتا ہے کہ بھئی کیڑا وہ انسان بد نصیب کہ جدے بارے پاک پیغمبر علیہ السلام یہ بات کہہ رہے کہ یہ ساڈے نال کوئی تعلق ہی نہیں، یہ ساڈے منہج تے نہیں، یہ ساڈے وچوں نہیں، یا یہ ساڈے طریقے تے نہیں. لیس منا، بھئی اس آدمی دا ساڈے نال کوئی تعلق نہیں ہے. جب اس سارے نے کان چکے کہ بھئی اس انسان کے بارے وضاحت ہونی چاہیے جدا نبی نال تعلق ٹوٹ رہا ہے. نبی علیہ الصلوۃ والسلام نال تعلق ختم ہو رہا ہے. سانوں تے امیداں نے، سانوں تے اس بات کے اوپر بڑا اعتماد کہ قیامت آئے گی، اسی گناہگار ضرور ہاں لیکن نبی کی سفارش سارے کام آئے گی.
نبی علیہ الصلوۃ والسلام ساری سفارش کرنگے، ساڑیاں نگشاں کوتاہیاں اور کمیاں اینا سارے دا علاج نبی علیہ الصلوۃ والسلام کی سفارش تے اللہ کی رحمت ساڑھوں تے یہ توقع ہوئے تے جیڑی ہستی نے سفارش کرنی، جس ہستی نے شفاعت کرنی، اگر وہ ہستی کہہ دے دے کہ بھئی میرا تیرا کوئی تعلق نہیں، یا تو ساڑھے چو نہیں، یا تیرا ساڑھے منحص نال کوئی تعلق نہیں، میرے محترم بھائیوں میں سمجھ رہا کہ اس تو بڑی کوئی اور بات نصیبی نہیں ہو سکتا۔ تو آئیے آج اس بات کو سمجھیے، وہ کیڑا بد نصیب ہے کہ جس نے بارے نبی محترم صلی اللہ علیہ وسلم کا یہ فرمان جاری ہوا، نہیں سامنا تو ساڑھے چو نہیں ہے، تو ساڑھے منحص نہیں۔ نبی علیہ السلام نے فرمایا، توجہ فرمانا، توجہ کرنا، سامنے محترم ذرا بات کو سمجھنا، فرمایا من لم یرحم صغیرنا، سب کو پہلے نمبر دے او بندہ ساڑھے چو نہیں، من لم یرحم صغیرنا، جیڑا ساڑھے بچیاں دے شفقت نہیں کرنا۔ ذرا اندازہ کرنا۔ اور پھر دوسرے نمبر پہ فرمایا وَلَمْ يُعَكِّرْ كَبِيرَنَا، ساڑھے بڑیاں دا وہ احترام نہیں کرتا۔ اس بندے دا ساڑھے نال کوئی تعلق یا دوسرا معنی کہ دا ساڑھے منحص نال کوئی تعلق نہیں ہے، یا تیسرا معنی کہ ساڑھے چو نہیں ہے۔ جرم کتنے کہ بچیاں تے شفقت نہ کرنا، اور دوسرا جرم بڑیاں کا احترام نہ کرنا۔ میں آپ کو جس گھر دے اندر، جس پنڈ دے اندر، جس خاندان دے اندر، جس محلے دے اندر، جس مسجد اور مدرسے دے اندر اسی زندگی گزار رہے ہیں، ہر جگہ تے کوئی چھوٹا ہے تے کوئی بڑا ہے، اور بڑا ہونا دو طرح ہے، ایک ہے عمر سے بڑے ہونا اور دوسرا ہے علم سے بڑے ہونا۔ اسی طرح چھوٹا ہونا بھی دو طرح، علم دے وچ چھوٹا ہونا اور دوسرا عمر دے اندر چھوٹا ہونا۔ اگر کوئی علم دے اندر چھوٹا ہے پھر بھی تقاضا ہے کہ وہ دے نال شفقت کی جائے، اگر کوئی عمر چھوٹا ہے تو پھر بھی تقاضا ہے کہ وہ دے نال شفقت کی جائے، وہ دے نال رحم کیتا جائے، وہ دے نال محبت کی جائے، وہ دیاں غلطیاں کو درگزر کیتا جائے اور وہ دیاں غلطیاں کو صرف نظر کیتا جائے۔ اے نبی علیہ السلام کی حدیث کا مطمع نظر ہے۔ اور اسی طرح بڑا ہونا عمر دے لحاظ نال، مرتبے دے لحاظ نال، علم دے لحاظ نال، وقار دے لحاظ نال، جس لحاظ نال بھی کوئی بڑا ہے او دا احترام کرنا اے شریعت اسلامیہ کی روح دے اندر لازم اور ضروری ہے۔ میرے دوستو دکھ اس بات ہے کہ جس ماحول دے اندر اور جس دور دے اندر اسی زندگی بسر کر رہے، اس دور کا المیہ یہ ہے اور اس دور کا دکھ یہ ہے، بڑیاں نے چھوٹیاں نے شفقت کرنا چھوڑ دی اور چھوٹیاں نے بڑیاں کا احترام کرنا چھوڑ دی۔ آج بڑے کہتے ہیں چھوٹیاں کی حقیقت ہے اور چھوٹے کہتے ہیں بڑیاں کی ضرورت ہے۔ انہوں کہتے ہیں جنریشن گیپ، خلیج پڑ گئی، چھوٹے اپنے بڑیاں نے تجربے تو فائدہ حاصل کرنے واسطے تیار نہیں۔ گھر کے اندر بابا جی بیٹھے نے، بزرگ بیٹھے نے،
گھر کے اندر پڑھا ہے، حالانکہ اسلامی معاشرہ کہتا ہے کہ جڑا تیرا پڑھا ہے اینو تو بلند اور اپنے کو عظیم سمجھ، اس کو تو اپنا رحمت سمجھ، اور بڑے نو آڈر کہ جڑا تیرے کو چھوٹا ہے اس کو نادان سمجھ کے اور اس کو اپنا چھوٹا اپنے گھرانے کا فرد سمجھ کے یہ رہنمائی کر، یہ پیار کر، یہ شفقت کر۔ اللہ ذرا غور کرنا، میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام کے کول ایک بوڑھا بابا ہے، ایک بوڑھا آدمی، بوڑھا شخص نبی علیہ السلام کے کول آیا۔ پہلے میں بات کروں گا نوجوانوں نہیں اور پھر بات ہوئے گی بزرگاں کی۔ بات سمجھنا ذرا، نوجوانوں نہیں کیوں؟ نوجوانوں کو کیوں سمجھانا ہے؟ اس واسطے کہ بزرگاں دا حق زیادہ ہے، انہاں دا احترام، انہاں دی عزت، انہاں دا اکرام، انہاں دا محبت، اور پھر سمجھانا ہے اپنے بزرگاں کو۔ اللہ اکبر، کہ تساڈا بچیاں نال سلوک کی ہونا چاہیے۔ نبی علیہ السلام دے کول نا جناب انس بن مالک فرماؤندے نے، نبی علیہ السلام دے کول آپ دی ملاقات واسطے ایک بزرگ آ رہے سن۔ نوجوانوں ذرا غور کرنا، بزرگ آ رہے سن، اور حق تے اے سی کہ اے بابا جی واسطے نبی علیہ السلام تک پہنچن لئی جڑا رستہ سی نا ایک کھول دیتا جاتا، رستہ چھوڑ دیتا جاتا، لیکن حاضرین مجلس نے دا اہتمام نہ کیتا، بزرگاں کو اگنور کیتا، نظر انداز کیتا۔ میرے اور تواڈے پیو مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اس وقت اپنی حدیث جاری فرمایا جدو ویکھیا نا کہ میرے صحابہ نے اس آن والے بزرگاں دے واسطے رستہ نہیں چھوڑیا، آپ نے اس وقت فرمایا لیسا منا، او بندہ ساڑے منہج دے نہیں، ساڑے طریقے دے نہیں، ساڑی سنت دے مطابق زندگی بسر نہیں کر رہا۔ جی کیڑا؟ فرمایا من لم یرحم صغیرنا ویوقر کبیرنا، جڑا بڑا ہو کے بچیاں تے شفقت نہیں کرتا، یا بچہ ہو کے اپنے بڑیاں دا احترام نہیں کرتا، فرمایا لیسا منا۔ اللہ اکبر، میرے پیغمبر اسلام نے تے ایتھوں تک گل سمجھائی، فرمایا یسلم الصغیر الکبیر، فرمایا چھوٹیاں دا کام بننا ہے، اے حق بننا ہے کہ اپنے وڈیاں کو خود سلام کرنا۔ چھوٹیاں دا کی حق بننا ہے؟ نبی علیہ السلام کیا فرما رہے؟ یسلم الصغیر الکبیر۔ گھراں اندر بچے بزرگ گھر موجود نے، بابا جی گھر موجود نے، ابو جی، چاچا جی، تایا جی گھر موجود نے، لیکن بچیاں دی تربیت نہیں۔ کتنے خوش قسمت کو گھرانے ہو گے کہ جدو بچہ گھر آ رہے اپنے کام کار تو، اپنے کسی بھی شغل تو فارغ ہو کے، اپنی تعلیم تو فارغ ہو کے گھر آ رہے ہیں، سب تو پہلے جا کے اپنی بوڑھی ماں، اپنی دادی، اپنی نانی دے سامنے سر کر کے پیار لے رہے ہیں اور اپنے بزرگاں کو جا کے سلام کر رہے ہیں۔ کتنا خوش قسمت گھرانا ہے بھائی۔ لیکن بچے آج بزرگوں کو دور، بزرگ ترس جانے نے آج اپنی اولاد دیکھ کو ترس جانا۔ نبی علیہ السلام نے تعلیم دیتی، فرمایا وَيُسَلِّمُ الصَّغِيرَ الْكَبِيرَ وَيُسَلِّمُ الصَّغِيرُ الْكَبِيرَ، فرمایا چھوٹے کا حق بنتا ہے کہ اپنے بڑے کو سلام کرے۔ اور پھر اس تو بعد اگلی بات میں سنوا لی، میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام اے بھی ادب سکھلا رہے، جیڑی محفل دے اندر بیٹھے ہوئے ہو نا، اس محفل دے اندر اگر تواڈے تو کوئی بڑا بیٹھا ہے، عمر دے اندر، علم دے اندر، عمل دے اندر، اگر کوئی تواڈے تو
بڑا بیٹھا ہے مرتبے دے اندر، رتبے دے اندر. فرمایا کہ گفتگو شروع ہو رہی ہے، تسی پیر نہیں کرنی، تسی نہیں بولنا. ایک کتوں پتہ چلیا، ذرا توجہ کرنا. نبی علیہ السلام نے کو ایک مقتول کا کیس آیا. عبد الرحمان سہل اپنے دو دوستاں دے نال پاک پیغمبر علیہ السلام دے کول آئے، کسے مقتول دے بارے چ گل کرنی سی. آقا علیہ السلام دے کول آن والے آئے نے نا. صحیح بخاری کی روایت کی عبد الرحمان بن سہل نے گفتگو شروع کی تھی. عبد الرحمان بن سہل نے گل کرنی شروع کی تھی نبی علیہ السلام دے نال مقتول دے بارے چ مقدمہ پیش کر لگے. آپ نے دیکھا کہ یہ آئے نا 3 جانے، یہاں چو یہ عبد الرحمان بن سہل عمر سے چھوٹا ہے، باقی عمر سے تو بڑے نے. آپ نے کی فرمایا کبر، اور اللہ نے بندیا اپنے تو بڑے نو بولن دے، اپنے تو بڑے نو بولن دے. ساڈیاں محفلاں دے اندر کوئی بڑا بولن لگے نا تو چھوٹے جھڑک دے نے، بہ جا ابا تینوں کی پتہ نہیں ہو سکتا. ابا تینوں کی پتہ ہے دنیا کتنے دی کتنے چلی گئی، اور پترا دنیا کتنے دی کتنے چلی گئی، لیکن تیری عقل تیرے کول ہے نا. تیری عقل تیری کتنے چلی گئی کہ تیرا باپ تیرے کو مقدم ہے، تیرا باپ تیرے کو افضل ہے، تیرا باپ معزز ہے، تیرے باپ کا مرتبہ اور مقام ہے. لہذا جس محفل سے تو بیٹھے نال تیرا باپ بیٹھے، حق یہ بڑھتا ہے کہ باپ گل کرے یا باپ تینوں اجازت دے کہ ہاں پترا تو گل کر. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دی بات سنان لگا. سیدنا عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ بہت بڑے محدث نے. میرے پیغمبر کی نا خدمت اقدس دے اندر 4 عبداللہ سن، 4 عبداللہ رضی اللہ تعالی عنہ. عبداللہ بن مسعود، عبداللہ بن عباس، عبداللہ بن عمر اور عبداللہ بن مکتوم رضی اللہ تعالی عنہ. عبداللہ بن عباس بڑے مفسر، عبداللہ بن مسعود بڑے فقیہ، اور عبداللہ بن عمر بڑے محدث، اور عبداللہ بن مکتوم سن میرے پیغمبر دے جدوں بھی آپ جاندے کتے جنگ واسطے تے پیچھے انہاں نو اپنے مسلے تے کھڑا کر کے جانا. اللہ اکبر. یہ 4 عبداللہ نا رضی اللہ تعالی عنہ یہ بھی موجود نے. تے نبی علیہ السلام نے ایک سوال کیتا، میرے صحابہ نال دسو تے صحیح درختاں دے وچوں ایک ایسا درخت ہے جدے کسی بھی موسم دے اندر پتے نہیں جھڑتے. جناب عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ فرماتے نے حاضرین مجلس دے اندر جتنے صحابہ بیٹھے سی سارے کی سوچ چلی گئی جنگلاں وال. سارے سوچن لگ پے فلانا درخت ہوئے گا، فلانا درخت ہوئے گا، فلانا درخت ہوئے گا. لیکن فرماتے نے میری سوچ دے اندر آیا، میرے خیال دے اندر آیا، میرے آقا جڑے درخت کی گل کر رہے ہیں درخت کھجور ہے. کھجور دے کبھی پتے نہیں چڑھتے کسی بھی موسم دے اندر. نبی علیہ السلام نے فرمایا ایک مومن دی مثال اس درخت سی ہے جس درخت دے کبھی بھی پتے نہیں چڑھتے. یعنی کھجور دے کبھی خزاں نہیں آتی، ایدہ مسلمان مومن دے بھی کبھی خزاں نہیں آتی. ایدہ ایمان سدا بہار رہتا ہے، ایدہ ایمان سدا بہار رہتا ہے. یہ سدا بہار مومن ہے. نبی علیہ السلام نے دیکھیا کہ کسی صحابی نے نہیں دسیا کہ وہ درخت کیڑا ہے. آقا علیہ السلام خود ہی فرماؤں لگے میرے صحابیوں او درخت کھجور ہے. سیدنا عبداللہ بن عمر، سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ کھاندے طرح کٹھے ہوئے تے کہنے لگے ابا حضور مینوں پتا سی او درخت کیڑا ہے. توجہ کرو، توجہ ذرا نوجوانوں کا توجہ کرنا. مینوں پتا سی ابا حضور درخت کیڑا ہے.
مینوں پتا سی کہ وہ کھجور دی گل ہو رہی. سیدنا عمر فاروق فرماؤن لگے پھر تو بولیا کیوں نہیں؟ فرمایا حضور جس محفل دے اندر میرا باپ ہوئے, جیڑی محفل دے اندر میرے دو مرچ بڑے ہون, اوتھے بول دیا میرے شرم آئی. جس محفل دے اندر بزرگ بیٹھے ہون, جیڑی محفل دے اندر میرے ابا حضور بیٹھے ہون, میرے دادا جی بیٹھے ہون, میرے بڑے چٹیاں داڑیاں والے, میں اوتھے بولا مینوں بھی اج سوچنا چاہیے. اللہ اللہ مگر دکھ اس بات دا ہے اج اولاداں سمجھدیاں نے اسی تے فرق کیڑے سانو سرخاب دے پر لگ گئے. اور نہیں دوستا تو جو پوچھے اپنے بابے دی محنت دے دعاواں دا نتیجہ آئی. سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالیٰ نے فرماؤن لگے پتر مینوں اینا سرمایہ مل جاتا تے اینی خوشی نہیں سی ہونی اگر تو اس مقام تے بول کے دس دینا جتنی مینوں اس بات کی خوشی ہونی سی کہ جس محفل نو اے سوال کا جواب نہیں سی آیا اوتھے میرے پتر نے جواب دیتا. لیکن پتر ادب لے گیا, پتر احترام لے گیا. نبی علیہ السلام اللہ اکبر تو جو فرمانا میرے محترم بھائیو کی حکم دے رہے. فرمایا اس بندے دا ساڈے نال کوئی تعلق واسطہ نہیں جیڑا بڑیاں دا احترام نہیں کرتا. آقا علیہ السلام نے اپنا خواب سنایا. آقا فرماتے نے میں خواب دے اندر یہ تربیت سی نا, خواب بھی اللہ کی طرفوں وہی ہویا کر دی. نبی علیہ السلام تک جتنے انبیاء آئے ہر نبی دا خواب نبی دے اوپر آسمانہ والے رب دی کی ہے وہی ہے. نبی دا خواب وہی ہویا کر دی. میرا تیرا خواب اچھا بھی ہو سکتا ہے, ماڑا بھی ہو سکتا ہے, شیطانی بھی ہو سکتا ہے, اور پھر میدے نے بخارات کا نتیجہ بھی ہو سکتا ہے. نبی علیہ السلام خواب آیا. آپ فرماتے نے میں دیکھیا کہ میں نا مسواک کر رہا ہوں. نبی علیہ السلام خواب کے اندر مسواک فرما رہے. فرمایا میرے کو دو بندے آئے اور انہاں چوں ایک چھوٹا سی ایک بڑا سی. میں مسواک جیڑی ہے نا وہ چھوٹے دے حوالے کی, بڑے نو چھوڑ کے چھوٹے نو مسواک دے دیتی. نبی علیہ السلام فرماتے نے مینوں آواز آئی فقیر علی مینوں یہ گل کہی گئی پر اے مسواک تو بڑے نو دے, اے مسواک تو بڑے نو دے. میں چھوٹے کو لے کے تے میں مسواک بڑے دے حوالے کر دیتی. دوستو میں ساری باتاں کیوں عرض کر رہا ہوں کہ گھراں وچ تواڈے بڑے موجود نے, انہاں دا احترام کرو, انہاں دا احترام کرو. جدو انہاں دا احترام کرو گے تہاڈا رشتہ پھر بڑیاں دے بڑے ساری کائنات تو بڑے جناب محمد رسول اللہ نے مل جائے اللہ علیہ وسلم. اور دوسرا حصہ اس حدیث کا میرے اور تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا اوے تسی بڑے ہو چھوٹیاں تے شفقت کریا کرو, تسی بڑے ہو چھوٹیاں تے شفقت کریا کرو. مسجد دے اندر بچے آ جاون شفقت کریا کرو, گھر وچ بچے شور پاون پیار نال سمجھا لیا کرو. ڈیرے دے اوتے کوئی مسئلہ بن جائے اپنے بچیاں نوں پیار نال سمجھا لیا کرو. اگر تسی انہاں تے شفقت نہیں کرو گے آقا فرماتے ہیں کہ پھر یاد رکھو میرے نال تہاڈا تعلق کمزور ہو جائے گا. اللہ اکبر. ذرا توجہ فرماؤ گے نا انشاءاللہ. میرے اور تہاڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے یہ تعلیم دیتی. تعلیم آئے نا کچھ دیہاتی لوگ, دیہاتی پنڈاں دے رہن والے, تے انہوں نے آ کے نبی علیہ السلام نے صحابہ کو پوچھیا فرمایا کہ آپ قبلون صبیانکم, تسی اپنے بچیاں دے منہ چومدے ہو, اپنے بچیاں دا منہ چومدے ہو؟ صحابہ کہنے لگے نام جی ہاں اسی اپنے بچیاں نال پیار کرنے ہیں. وہ کہنے لگے اساں تے کدی اپنے بچیاں دے منہ نہیں چومے. نبی علیہ السلام نے گلاں سن رہے سن. آپ نے پتہ کی فرمایا
فرمایا اگر رب نے تواڈے دل وچوں رحمت کڈ چھڈی ہے تے پھر کوئی کی کر سکدا ہے؟ جیڑا والد جیڑا بزرگ بچیاں نال شفقت نہیں کردا، نبی علیہ السلام کی دلیل حدیث کے مطابق یہ دلیل ہے کہ وہ دل وچوں رحمت نکل چکی، وہ دل وچوں رحمت نکل چکی۔ اپنے نوجوان پتراں کی عزت کریا کرو، اپنے پوتیاں کی عزت کریا کرو، احترام انہوں نے تہاڈا احترام کرنا ہے، تسی انہاں نال شفقت کرنی، یہ شفقت ہی عزت ہے۔ اور پھر برابری ہر معاملے کے اندر، اولاد اندر، میں بعض اوقات میں جانا دروس ہوتے کئی بزرگ ملتے ہیں کہتے جی اولاد نے عزت نہیں کرتی، احترام نہیں کرتی۔ آئیے ذرا غور کرنا، نبی علیہ السلام نے فرمایا فاتقوا اللہ، اللہ کو ڈریا کرو، اور اپنی اولاد کے درمیان فاعدلوا بین اولادکم، اپنی اولاد کے اندر تسی برابری کریا کرو، عدل کرو، انصاف کرو۔ ایک تو سارے گھراں چ بے انصافی یہ ہے نا کہ اسی ساری شفقت دا محبت اور منبع اپنے بیٹے کو بنا دیا، بیٹیاں کو نہیں بناتے۔ بہت سے ایسے گھرانے، ذرا توجہ کرنا، تسی میرے بڑے پیارے ہو، میرے تہاڈا بڑی ہمدردی، تانوں میرے نال بڑی محبت، توجہ میرے وال۔ نبی علیہ السلام نے کول این کر کے ایک صحابی رسول بیٹھے نے، اس صحابی کا بیٹا آیا چھوٹا جہا، نبی علیہ السلام نے دیکھا، آواز کیتا، نظر ڈالی، بچہ آ رہا ہے، باپ نے پھڑے آئے، باپ نے پھڑ کے اودا منہ چومے آئے، اٹھا کے گود وچ بٹھا لیا ہے۔ نبی علیہ السلام نے یہ سارا منظر واچ کیتا، اینی دیر نو بچی آئی، ایسے ہی صحابی کی بیٹی آئی، صحابی رسول صلی اللہ علیہ وسلم نے اپنی اس بچی نو اٹھایا ہے تے نال لے کر کے بٹھا لیا ہے۔ بیٹے دا دو کام کیتے، منہ میں چومیا تے گود وچ بٹھایا، بچی دا منہ میں نہیں چومیا اور انہوں گود بھی نہیں بٹھایا۔ میرے اور تیرے پاک پیغمبر اسلام فرماؤ لگے میرے صحابی تو عدل تو کام نہیں لیا، تو انصاف تو کام، عدل اور انصاف تو کام نہیں لیا، یعنی محبت اور شفقت کرن دے وچ بھی شریعت نے کہہ دیے والدین کو کہ اپنی اولاد دے نال تو عدل کر، پیار کرن، شفقت کرن، اللہ اکبر، تحفے تحائف دین وچ، ہبہ کرن وچ، وراثت دے اندر، اس شریعت سانو حکم دے دی۔ نبی علیہ السلام نے کول آئے نا، اللہ اکبر، صحابی رسول نے آ کے نبی علیہ السلام نے کول بیٹھے تھے، آقا نے کول جناب حسین آئے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ کو پکڑ کے انہوں نے پوچھ گیا۔ اقرا بن حابس رضی اللہ تعالیٰ عنہ نے دیہاتی لے آئے سن، ویکھ کے کہنے لگے حضور میرے 10 پتر نے، لیکن آج تک میں کسی پتر دا منہ نہیں چومیا۔ نبی علیہ السلام نے پتہ کی فرمایا من لا یرحم لا یرحم، جڑا رحم نہیں کرتا انہوں نے رحم نہیں کیتا جاتا۔ میرے محترم بھائیو غور کیجئے، شفقت پیار کرنے والے ماں باپ کو کبھی بھی، انصاف کرنے والے اور مساوات کو کم لینے والے ماں باپ کو کبھی بھی، ہو سکتا ہے کوئی ایسا کوئی شیطان جم پہ تے الگ چیز ہے، لیکن میرے تجربے کے اندر انصاف کرنے والے، پیار کرنے والے، محبت کرنے والے، نرم دلی کا مظاہرہ کرنے والے والدین کو کبھی اولاد کو پھر ٹینشن نہیں۔ کلاب بن امیہ نبی علیہ السلام نے ایک صحابی سیدنا عمر بن خطاب رضی اللہ تعالی عنہ دا دور حکومت کتے جنگ چ گئے ہوئے، مگر والد کو بڑی ٹینشن ہوئی، والد کو بڑی ٹینشن، دل نہیں لگتا، کلاب یاد کر کر رو رہے،
पुत्रा ने आके ना बाकी पुत्रा ने आके सैयदना उमर बिन खिताब रज़ी अल्लाह तआला अन्हु दे सामने अर्ज की, फरमाया हुजूर किसी तरह किलाब नूं वापस बुला दिओ, साडा बाप ते बस ओदी जुदाई दे अंदर तड़प रहा है, परेशान है, गमगीन है। सैयदना उमर बिन खिताब रज़ी अल्लाह तआला अन्हु ने ऑर्डर भेजिया सिपा सलार को किलाब नूं वापस भेजो, महाज को किलाब वापस आए। आके सैयदना उमर बिन खिताब रज़ी अल्लाह तआला अन्हु मिले। मिलन तो बाद जदों कोल बैठे ना, फरमाया किलाब यार तू अपने अब्बे दे नाल की सलूक कर रहा है कि तेरा अब्बा तेरी जुदाई नूं बर्दाश्त नहीं कर सकिया। कह लगे हुजूर मैं अपने अब्बे की हर जरूरत पूरी करता सी। अब बच्चों सुनो जरा, हर जरूरत पूरी करता सी ते ऊठनी का दुध चो के ना मैं गरम गरम एन प्याले विच अपने अब्बे दे हजूर पेश करता सी। आप फरमान लगे बह जा मेरे को। बाप को स्नेहा भेजिया, उधर किलाब को भेजिया कि चल तू जाके वो उठनी खड़ी है तो दुध चो के लैके आ। और दुध चो के लैके आया प्याले के अंदर, प्याला को रख लिया। बाप को बुलाया, बाप आया बड़ा कमजोर जिहा, कमजोर नजर उसकी, कमजोर हड्डियां, लाठी टेकदा लसदा बेचारा आया। जनाब उमर बिन खिताब रज़ी अल्लाह तआला ने कोल आके सलाम अलैकुम किया। फरमाया बाबा जी की हाल है? कहता नजर आ ही रहा है तो जो मेरा हाल है तो नजर आ ही रहा है। ते जनाब उमर बिन खिताब ने प्याला चुक के ना इंज करके दुध दा ते बाबा जी को पेश किया। तो जो मेरे वाल बाबा जी ने प्याला जो इत्थे गया ना, इत्थे अजे पीता नहीं दुध, कह लगा अमीरुल मोमिनीन मैनू ना किलाब की खुशबू आउण दी। सुभान अल्लाह, मैनू किलाब की खुशबू आउंदी। किलाब ने सिर्फ हाथ लाए सन और मापिया नूं अपनी औलादा नाल इहो जी मुहब्बत होई। औलादा का हक बनता है अपने मापिया के उत्ते जान छिड़ दे, और मापिया का हक बनता है कि अपने बच्चों दी गलतियां तो दरगुजर ते रातां नूं उठ के दुआवां कर। औलाद कितना दुआ करे ते बाप कितना दुआ करे। पूछो मेरे वाल जरा, जाइए जाइए, मैं दावे नाल बात कर रहा, हजरत बैठे तशरीफ फरमा रहे, मैं दावे नाल बात कर रहा। किसी भी तुसीं कह दो मौलाना दुआ करे जी, खतीब साहब दुआ करे जी, इमाम साहब दुआ करे जी, कितने भी लिखिया शरीयत विच कि इमाम दुआ करे ते रद नहीं हुंदी, खतीब दुआ करे ते रद नहीं हुंदी, कोई उस्ताद दुआ करे मसले ते खड़े होने वाला तो रद्द नहीं हुंदी, कितने भी लिखिया। अलबत्ता ये जरूर लिखे है कि माँ बाप दुआ कर ते रब रद्द नहीं कर। माँ बाप दुआ कर ते रब। मेरे को बात दसो यार, अल्लाह के बदले तवज्जो करो, मैं यह दावा करता तवज्जो करना। माँ बाप की खिदमत करने वाले की भी दुआ रद्द नहीं हुंदी और मापिया की दुआ भी अपने बच्चे के हाथ में दुआ पर रद्द नहीं हुंदी। तवज्जो मेरे वाल। और ये तीन गार छुप गए सन, फंस गए सन तीन बंदे गार विच। सानू ना कहानी के तौर पर बयान किया गया, कहानी के तौर पर किताबों के स्कूल के अंदर भी एक कहानी गार के फंसे तीन बंदियां की कहानी पढ़ी नौजवानों। हालांकि ये हदीस है मुहम्मद रसूलुल्लाह ने बयान करवाई। आका अलैहिस्सलाम की हदीस है कि गार के अंदर तीन बंदे फंस गए। हुण उन्हां चों एक बंदे का की किरदार सी, जरा गौर करना। एक बंदे का की किरदार सी? कहना हुजूर अल्लाह के सामने कह रहे अल्लाह हुजूर मैं दूर चला गया, पहले मैं जल्दी आ जाता सा, अज मैं दूर चला गया। मेरी रूटीन सी कि मैं अम्मी अबू नूं पहले दूध पिलांदा सा। अज जो मैं वापस आया तो वेख्या मेरे बच्चे भी जागते ने, मेरी बीवी भी जाग गई ते मेरे अम्मी अबू मेरा इंतजार कर करके ते सो गए। मैं आन के बकरियां का दुध चोया और प्याला लैके मैं अपने अम्मी अबू के सराणे आ गया। मेरे बच्चे मेरे को दुध मंग रहे ने, मैं दे नहीं रहा। मेरी बीवी को भुख लगी है, मैं दे नहीं रहा। रूटीन की है, पहले मापे ते फिर बच्चे, पहले मापे ते फिर बच्चे।
ਯਾਰ ਬੋਲੋ, ਪਹਿਲੇ ਮਾਪੇ ਤੇ ਫਿਰ ਬੱਚੇ। ਅੱਛਾ ਇਮਾਨ ਨਾਲ ਦੱਸੋ, ਮਾਪੇ ਤੇ ਸੋ ਚੁੱਕੇ ਸਨ, ਅਗਰ ਉਹ ਬੰਦਾ ਪਹਿਲੇ ਆਪਣੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਪਲਾ ਲੈਂਦਾ ਤਾਂ ਕੋਈ ਬੁਰੀ ਬਾਤ ਤੇ ਨਹੀਂ ਸੀ ਨਾ, बीवी और खुद पी लेंगे, कोई बुरी बात नहीं सी ना, मापे तो सो गए सर। लेकिन मेरा दिल मनिया ही नहीं कि पहले मैं खावा, मेरे बीवी बच्चे खावन और फिर मैं अपने बूढ़े माँ बाप को दवा। मेरा दिल ही नहीं मनिया मेरे वाले बाप ते मैं खड़ा रहा प्याला लैके ते रब्बा मेरे बच्चे भी रोंदे सौ गए ते मेरी बीवी भी सौ गई ते मैं प्याला लैके खड़ा सी। जगाया इसलिए नहीं कि कच्ची नींद किते उठ गए तो दोबारा नींद नहीं आनी, बूढ़े बंदे ने दोबारा कितने अख लगती है, उठाया इस वास्ते नहीं। ते जदों आते ही उठे ना रात ते अद्धी रात को ते अद्धी रात तक मैं प्याला लैके उन्होंने सराहने खड़ा रहा वा। रब्बा सिर्फ तेरी रजा वास्ते, अगर तू मेरी इस नेकी नूं कबूल किया तो फिर आप पत्थर ते परा कर छड्ड। उसे नाला कीता और तुहाडियां इधरों ते इधरों रद्द हो जावन ते हो जावन, लेकिन बाप दी कीती हुई दुआ कदी रद्द, मां दी कीती हुई कदी दुआ रद्द नहीं हुंदी। किलाब ने जदों सिर्फ प्याले नूं हथ लगाया सी ते बाप ने उहदियां खुशबूआं सूंघ लईआं। हाय हाय, अल्लाह रब्बुल आलमीन ने फिर मैनूं और तैनूं एक आर्डर दिता है, पोछो करने दा आर्डर दिता है, बल्कि मेरा और तुहाडा अगर अल्लाह करे असी अच्छे होइए ना, साडा एक अल्लाह ने ना मंजर बयान किया है, मेरा भी तेरा भी, अगर असी अच्छे होइए तो साडा एक मंजर पेश किया है। अल्लाह रब्बुल आलमीन फरमा रहे, अल्लाह फरमाने ने ववस्सैना इंसान बिवालिदैहि ihsana, असी वालिदैन नाल ihसान करनी इंसान नसीहत फरमाई। ओ इंसाना, तेरी मां तेनू बड़ी मुश्किल दे नाल अपने पेड़ दे अंदर उठाए रख दिए। वादा तू उरा, बड़ी मुश्किलों दे नाल जन्म देंदी, एदा जन्म देना भी मुश्किल, एदा पेड़ च उठाए रखना भी, 9 माह तक अपने पेड़ के अंदर उठाए रख दी। अल्लाह अकबर। ये सिर्फ औरत ही जानती है जिहड़ी इस पीरियड चो गुजरती। पेट के अंदर ना, पेट के अंदर 9 माह अपने बच्चे को उठा के रखना, ये मां का ही सबर है और ये उहदा ही किरदार है। अल्लाह रब्बुल आलमीन खुद फरमा रहे, फरमाया कि कुरहा का माना पता की है, तबीयत बड़ी आवाज आ रही, बड़ी तकलीफ। फरमाया ये पीरियड बनता है 30 महीनों का। कितने महीने का? 30 महीनों का फुल पीरियड बनता है। पेट च उठाना, जन्म देना, दुध पिलाना, ये सारा पीरियड बनता है 30 महीने का। अल्लाह फरमाने ने ये जन्म लैण वालिया हत्ता इज़ा बलगा अशुद्दा, तू जवान हो गया। व बलगा 40 सना, ते 40 साल की उम्र में पहुंच गया। जवान 40 साल की उम्र। हुण ये जिहड़ी उम्र है ना, अक्सर हर मर्दो औरत की ये उम्र है ना, ये स्टेज की है, ये ऊपर मापे होंदे ने ते ये नीचे बच्चे होंदे ने। यानी खुद किसी का माँ बाप है, ये माँ बाप भी ने और ये औलाद भी है। ये दरम्यान एक स्टेज होंदी, आप माँ बाप और ये माँ बाप ही जिंदा, आप औलाद और ये पिछे औलाद भी। यानी इनू उदों पता लग जाता है कि मापिया मैनू किद्दां पालिया, जिद्दां हुण मैं पालदा पिया है। बात समझ आ रही है ना? उदों समझ आ जाती। अल्लाह रब्बुल आलमीन की कह रहे ने, फरमाया जदों 40 साल की उम्र पहुंचता है ना, होवे काम दा, ते फिर पता की कहता है, रब्बे औज़ीनी, अल्लाह मैनू तौफीक दे दे, अल्लाह मैनू तौफीक दे दे।
किस बात दी? फरमाया रब्बे औज़ीनी, मैनू इस बात की तौफीक दे अन अशकुरा नेमतक अल्लती अनअमता, मेरे ते जेड़े तेरे इनामात ने मैं उन्हां नेमतां दा शुक्रिया अदा कर लवां। व अला वालिदैया, मेरे वालिदैन उत्ते जेड़ियां तेरियां नेमतां ने मैं उन्हां दा भी शुक्रिया अदा कर लवां। फरमाया व अन आमला सालिहन तरज़ा, अल्लाह मैनू ओ नेक अमल करने दी तौफीक दवी जेड़े नेक अमल तेनू पसंद आ जावन। कुछ नेकियां होंदियां ने कि बंदा उन्हें नेकियां समझी जाता लेकिन रब दे हां कबूल। फरमाया वा अन आमला सालिहन तरज़ा, अल्लाह मैनू इहो जे नेक अमल करने दी तौफीक दे दे कि तेनू पसंद आ जावन, तू राजी हो जावे। ते अगला जुमला की है, कहता वा अस्लिह ली फी ज़ुर्रियती, ए मेरे अल्लाह आज मेरी औलाद है ना, अल्लाह इस औलाद नू मेरे वास्ते साले बना दे। 40 साल की उम्र जो अजे दे बापे जिंदा ने या डो गए ने, जदों खुद मां बाप की हैसियत नाल इनू समझ आ गई कि औलादा एवें पलदियां, और औलादा अगर नेक होने के नाल दी कोई ठंडक नहीं। मेरे मोहतरम भाई अल्लाह गौर करना, सूरह कहफ है, सूरह कहफ सैयदना खिज़र अलैहिस्सलाम और सैयदना मूसा अलैहिस्सलाम दो पैगंबर ने। ते जदों किसी पिंड विच वड़े ना, पिंड विच ते पिंड वालियां कोलों रोटी मंगी, खरे किन्ने को निकम्मे सन लोग, मंगी रोटी दो मुसाफिरां ने। अल्लाह दा कुरान कहंदा फ़अबौ अन युज़य्यिफ़ूहुमा, ओ पूरे पिंड ने मेहमान नवाजी करन तो इनकार कर दिता। फ़अबौ अन युज़य्यिफ़ूहुमा, पूरा ही पिंड निकम्मियां दा सारियां ने इनकार कर दिता। ते तुरे जाने जाने वेख्या ते कंध डिगड़ रही है, कंध डिगड़ रही है। जनाबे खिज़र फरमाउण लगे मूसा जी आओ रगड़ा पाए कंधा ही सीधियां कर दईए, ये डिगदी कंध नूं असीं इनू सीधिया कर दईए, नए सिरे ते तामीर कर दईए। उन्होंने उन्होंने नीचे गिराया, मिट्टी बनाई, गारा बनाया, ये ईटा लगाइया, कंध सीधी कर दी। जनाबे मूसा अलैहिस्सलाम को बड़ी तैश आई, इन्होंने मंगिया रोटी नहीं खिलाई, सीरत के कंधा सीधिया कर रहे हैं। फरमाया मूसा जी परेशान ना हो, इसकी वजह भी दस देवांगा। वजह की दसी, वाकया तो लंबा है, वजह की दसी। फरमाया मूसा जी एक घर दो यतीम बच्चियां दा है, एक घर दो यतीम बच्चियां दा है, ते जेड़ी कंध डिगदी पई सी ना, इस कंध दे थल्ले इन्हां दा बाप मरन तो पहले खजाना दफन कर गया सी। ते जे कंध डिग जाती, खजाना नंगा हो जाता, लोग लुट के लै जाते, बच्चे बेचारे रुड़ जाते, फाके मर जाते। ते असी एक घर क्यों तामीर करवाया है, ये दीवार क्यों तामीर करवाई? अल्लाह दा कुरान पे दसदा ही, अल्लाह फरमाते ने वकाना अबूहुमा सालिहा, इन्हां दा बाप बड़ा ही नेक सी। जदों मैं इस मकाम ते आया ना, खुदा दी कसम मेरे रोंगटे खड़े हो गए। मैं क्या बाप नेक सी, मर चुके आए, इस मरे हुए बाप दी औलाद दी भी रब नूं इतनी फिक्र है कि दो पैगंबर खा दिते जाओ, जाके दीवार तामीर करो ते खजानियां दी हिफाजत करो। जदों तू नेक होएगा ना, तेरे मरन तो बाद भी औलाद नूं फायदा होएगा, ते जे औलादा नेक होणगियां ते तेरा फायदा की है? अल्लाह रब्बुल आलमीन दे नबी ने फरमाया जन्नत दे अंदर ए लम्हा ब लम्हा ए मरतबे बढ़ते चले जा रहे ने, ए इज्जतां बढ़दियां जा रही ने। ते कहंदा अल्लाह अन्ना ली हादा, ए मैनू मरतबे क्यों देई जांदा? इन्ने मरतबे, इन्नियां बहारां ये क्यों बढ़दियां जा रही? मेरे और मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम फरमाते ने ए बाप परेशान है, मां परेशान है, मेरी इन्नियां इज्जतां च इजाफे, मेरे मरतबे बढ़ते जा रहे जन्नत। तो अल्लाह फरमाते ने बेइस्तिगफार वलदिक, और तेरा नेक पुत्र तेरी औलाद
تیرے لیے استغفار کر رہی ہے، میں جنت سے تیرے مرتبے بڑھا۔ میری بات سمجھ گئے نا؟ میں عرض کی سی کہ اگر ماپے نیک ہون تے اولاداں دا فائدہ، اولاداں نیک ہون تے ماپیاں دا فائدہ۔ اگر تسی آج شفقت کرو گے اولاد تہاڈے قریب ہوئے گی۔ اولاد اگر ماپے نال محبت کرن گے، ماپے نال اپنی گود بٹھان گے، اور دونوں کا فائدہ کی ہوئے گا کہ روز قیامت جناب محمد رسول اللہ ساڈے دونوں کی سفارش ہوگی۔ آقا نال تعلق جڑ جائے گا، آقا نال محبت جڑ جائے گی۔ اللہ رب العالمین دے قرآن کی جو دعا ہے میں مکمل کر لگا، فرمایا وَأَصْلِحْ لِي فِي ذُرِّيَّتِي إِنِّي تُبْتُ إِلَيْكَ وَإِنِّي مِنَ الْمُسْلِمِينَ۔ اور دعا کی تھی، پہلی گل کیا تھی، میرے توفیق دے میرے اتنے اور میرے ماپیاں دے تیرے انعامات نے، میں انہاں دا شکریہ ادا کرا۔ دوسرے نمبر تے مینوں نیک تے صالح عمل جڑے تینوں قبول ہون کو کرن دی توفیق دے دے، اور میری اولاد بھی میرے واسطے اصلاح کر دے۔ اور فرمایا انی تبت الیک، یا اللہ میں تیرے وال رجوع کرنا، تیرے در دے آیا، میں تیرا فرما بردار ہاں۔ اور فائدہ کی ہوندا ہے؟ اللہ فرماتے ہیں اولئک الذین نتقبل عنہم احسن ما عملوا۔ جب دعاواں کرنے والا دعاواں کرتا ہے، اسی دیاں نیکیاں نوں قبول کرنے چاہیے، یہ دعاواں نوں قبول کرنے چاہیے۔ تو میرے اور تیرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کیا فرمایا؟ لیس منا، وہ بندہ ساڈے چو نہیں بھائی، ساڈے منج تے نہیں، ساڈے طریقے تے نہیں۔ ساڈا طریقہ یہ نہیں بچیاں نوں چھڑکنا، ساڈا طریقہ یہ نہیں کہ وڈیاں نال بدتمیزی کرنا، باپیاں نال بزرگاں نال بدتمیزی نہ بولنا، نہیں نہیں، ساڈا طریقہ یہ ہے بچیاں تے شفقت ہے اور بڑیاں نال محبت۔ اور بات ناراض نہ ہوئے ہو، ناراض نہ ہوئے ہو میرے محترم بھائیو۔ یہ بچے نے نا، بچے جو مسا چاہتے نے یا گھر چ رولا چھوڑا پاندے نے نا، آخر بچے نہیں ہوئے۔ اگر انہوں پیار اور محبت پر سمجھایا جائے تو سمجھ دے رہے۔ اور پھر ایک آخری بات یہ ہے، میں نے اکثر دیکھی ہے کہ نوجوان چوکے ملتے بابیاں نوں، بابے بڑے پیار کرتے ہو، جیندہ رہ پترا کدا نے میں فلانے کا اچھا میرا بھتیجا ہویا کر کے تو فلانے میرا تو دوترا پوترا ہویا نا۔ وہی نوجوان جب مسجد آ جاتا ہے تو اسی اس نوجوان کو پہلے انہیں وضو غلط کیتا، پھر انہیں رکوع غلط کیتا، پھر انہیں سجدہ غلط کیتا، وہ بیچارے کو کسی گل کا نہیں پتا۔ ایک بزرگ نے چھڑکیا، پھر دوسرے بزرگ نے چھڑکیا، پھر تیسرے بزرگ نے چھڑکیا، تیرے پتہ نہیں لگتا سلوار تلیل دی ہونی چاہیے، تیرے پتہ نہیں یار رکوع کتا کرنا، تیرے پتہ نہیں پیر کتا رکھنے۔ وہ سوچنے پہ مجبور ہو جاتا ہے کہ یا اللہ یہ بزرگ سن جو بازار سے ملتے سی وہ سینے لاتے سن تے میرا منہ متھا چومتے سن، میرے کو غلطی کی ہو گئی کہ ہر بزرگ نوں چڑکدا پیا ہے، شیطان نوں سمجھاؤندا ہے ہور وڑ مسیح تے، ہور وڑ مسیح تے۔ میری بات سمجھ آ رہی تو میرے محترم بھائیو، شیطان تے پہلے ہی دال آئی کھڑا ہے، پہلے دال آئی کھڑا ہے۔ میرے کو ایک نوجوان آیا پڑھنے واسطے 3 پیس سوٹ 3 پیس اور کلین شیپ ترجمے واسطے میرے کو آیا۔ میں نے ادھر ایک نے کیا جی سمجھاؤ سی 3 پیس سوٹ پانا، میں کہا کل تے آن لگا جی یہ کہڑا سوٹ سوال ہے ہوں انہوں میں کہہ رہا کل تو سوٹ پا کے آ انہیں جی کلین شیپ کی، میں کیا ہوں میرے کو کل تے آیا اگر جتنی وار کھلونے کچھ آ صبر تے کر لو۔ وہ ایسا میں بھی آیا دوبارہ کسی موقع دیتا میں نال لے کے آواں گا۔ وہ اتنی بڑی داڑھی ہے اور بہترین قسم کا نمازی ہے اور قرآن کریم ترجمے اور تفسیر پڑھ چکے ہیں۔ میں ایک دفعہ بھی نہیں آخیا جدوں سارے کول کوئی بیٹھے گا انشاءاللہ ساڈا رنگ اگر چڑھن جوگا ہوا تو چڑھے گا انشاءاللہ۔ میری گل سمجھ تو نہیں، کسی کو کہنے کی ضرورت نہیں ہوتی، سارے کو بیٹھ ہو گیا ہے، مسجد آج ہو گیا ہے۔ پھر تیرے نبی علیہ السلام نے اللہ کو سمامہ میں نصال مسجد سے بندہ کیوں سی؟ کدی غور کیتا ہے؟ رضی اللہ تعالیٰ عنہ کیوں بندہ سی مسجد دے اندر؟ ستون نال کتنے لمبیاں لمبیاں چوڑیاں کوٹھیاں اور ویلیاں موجود سن، کیوں ایک ستون نال بندہ سی؟ صرف اس واسطے کہ یہ سمامہ میرے درویشاں کو دیکھے گا، میرے صحابہ کو دیکھے گا کہ یہ تے بھی رنگ سٹ جائے گا، یہ تے بھی رنگ۔ اور انہیں دیکھیا بڑا چاچیا انہیں
ਰਕੂ ਕਿੱਦਾਂ ਕਰਦੇ, ਸਜਦੇ ਕਿੱਦਾਂ ਕਰਦੇ, ਇੱਕ ਦੂਜੇ ਨੂੰ ਮਿਲਦੇ ਕਿੱਦਾਂ, ਪਿਆਰ ਕਿੱਦਾਂ ਕਰਦੇ। ਉਹ ਇਹ ਕਹਿ ਕੇ ਕੋਈ ਨਹੀਂ ਬੁਲਾਉਂਦਾ, ਜੀ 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 ਕਰਕੇ ਸਾਰੇ ਬੁਲਾਉਂਦੇ। ਜਦੋਂ ਮੇਰੇ ਆਕਾ ਨੂੰ ਉਹਨੇ ਬਦਤਮੀਜ਼ੀ ਨਾਲ 2-3 ਦਫਾ ਜਵਾਬ ਦਿੱਤਾ ਨਾ, ਮੇਰੇ ਆਕਾ ਨੇ ਫਰਮਾਇਆ ਯਾਰ چھوڑ دو اس کو، چھوڑ دو، چھوڑ دو۔ دور دے گیا پر کتنے جانا سی، میں واپس آ گیا۔ وہ واپس آ گیا نا میرے بھائیو، مسجد آیا کوئی بندہ ٹوٹ گیا نا، یا ساڑھے نال کوئی بیٹھا بندہ نمازی نہ بڑھیا، یا ساڑھے خاندان کا کوئی بندہ ساڑھے اخلاق کو دور چلا گیا نا، تو یار پھر کام اوکھا ہو جانا چاہیے، پھر کام اوکھا ہو جانا چاہیے۔ آج تو انشاءاللہ آپ ایک کوشش کرنی ہے کہ اپنے بچیاں کو اسی نرمی نال سمجھانا ہے، تے بچیوں اسی کوشش کرنی ہے کہ اسی بابیاں تو کبھی دور نکلنا نہیں، نہ دے کول بیٹھنا ہے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔